سڄو ڏينهن، سڄو ڏينهن گهر ۾ ويٺو آهين، آخر ڇو؟ خبر اٿئي گهر ڪيئن پيو هلي؟ ڀاڀي جيا، آئون ڇا ڪيان؟ آئون گهڻي ڪوشش ڪيان ٿو ڪجهه ڪمايان، پر مون کي نه ڪي نوڪري تي رکڻ لاء تيار ئي ناهي. هر ماڻهو مون کي جوئاري چئي ڌڪاري ٿو ڇڏي. ڇا اسين هئاسين، ڇا ٿي وياسين؟ دنيا کي کارائڻ وارا اڄ پنهنجي پيٽ بکيا آهن. ڀاڀي، ڀاڀي اسان پيء جا پٽيل آهيون، اهي سڀ پٽون تنهنجي ڪري مليون آهن، تنهنجي ڪري مليون آهن اسان کي. ها، مون ته وڏو پاپ ڪيو آهي. افعال پاڻ ڪونه لڀن، ڏوهه وري منهنجو. جيا، هن کي ڇو ٿي چوين؟ تون وڏي هئينء، ڀيا وڏو هيو. اوهين ٻئي رڳو سڄو ڏينهن گهمڻ ۾ پورا. هي ته ننڍو آ، ڪاروبار نه سنڀالي سگهيو ته ڇا ڪري؟ اوهان وڏن وري ڪهڙا پنهنجا فرض پورا ڪيا آهن؟ اسان کي ڪهڙي خبر ائين ڀينگ ٿي ٿئي. اسان ته سڀ ڪجهه هن جي حوالي ڪيو هئو. هاڻي ته اسان وٽ ڪجهه به ناهي. سڀ وڪڻي سڪڻي پنهنجي پيٽ پيا پاليون. سچو آهي اهو گيان، سچو آهي اهو گيان جنهن ۾ چون ٿا، جن وڏن جا دل ڏکايا، تن ڪين ڪي سک پرايا. توهان اڄ به ڊاڪٽر کي ڪونه ڏيکاري آيا هوندؤ. جي ها، جي ها، ڊاڪٽر کي ڏيکارڻ جي لاء به پئسا ٿا گهرجن. مون وٽ ته هينئر زهر کائڻ جيترا پئسا به ناهن. مزوري ڪيان، مزوري ڪرڻ ۾ ميڻو ناهي، پر منهنجي حالت اهڙي آهي جو آئون مزوري به نٿو ڪري سگهان. پوء آخر هاڻي اسان جو ڇا ٿيندو؟ جي ها، جي ها، اسان جا ڪرتوت ۽ ڪرم اهڙا آهن جو اسان جو ڪجهه به نه ٿيندو. بابا جي دل مان نڪتل آهه ۽ ريهون ڪندڙ نياڻيء جون نڙيون وڃي آسمان سان لڳيون آهن ۽ اسان زمين تي رڙندڙ ڪيڙا مڪوڙا بڻجي ويا آهيون. هي سزا ته اسان جي لاء اڃا گهٽ آهي. اسان هٿين خالي آهيون، اسان پيٽ بکيا آهيون، پر هن کان وڏي سزا ته اها آهي جو اسان جا نصيب خالي آهن. اسان هن معاشري مان گمنام ٿي ويا آهيون. اسان گمنام ٿي ويا آهيون هن دنيا مان. اسان بي اولاد آهيون. بنا اولاد جي اسان جو هن دنيا مان نامو نشان مٽجي ويندو. ادا جيون، آئون چوان ٿو هلي بابا کان معافي ٿا وٺون، هلي بابا جي پيرن ۾ ٿا ڪري پئون. بابا اسان سان تمام گهڻي محبت ٿو ڪري، بابا پاڻ کي معاف ڪري ڇڏيندو. ها ڀيا، توهان جو ڀاء صحيح ٿو چوي، اهو فيصلو پاڻ کي اڳ ۾ ئي ڪرڻ گهرجي ها. بابا جي پيار اسان کي مجبور ڪيو آهي. ڇا بابا اسان کي پيار ڏيندو هو؟ دنيا جون سڀ خوشيون، سڀ سک اسان کي ڏنائين. بابا ته اسان تي پنهنجو ساهه گهوريندو هو. پر اسان بابا تي ڪهڙو منهن کڻي هلنداسين؟ بس اسان جي زندگيء ۾ هڪ ئي انسان آهي جيڪو ٻن ٽٽل گهرن جي وچ ۾ پل جو ڪردار ادا ڪري سگهي ٿو. اها آهي اسان جي ڀيڻ ڪرپا. اسان ڪيڏا ظلم ڪيا پنهنجي ڀيڻ تي، ان نياڻيء تي، پر اڄ به هوء نياڻي پنهنجن ڀائرن جي لاء تڙپي پئي. مون پنهنجي ڀيڻ سان ڳالهايو آهي ۽ هوء هتي ايندي هوندي. اسان کي راکي ٻڌڻ کي معاف ڪر. تون آهين ته اسان جي ننڍڙي ڀيڻ، پر تون اسان جي ماء سمان آهين. اسان توکي پيرين ٿا پئون، تون اسان کي معاف ڪر. نه ڀاء نه، ڀاء جيون آئون توهان جي ڌيء جي برابر آهيان. اهي لفظ چئي مون کي پاپي نه ڪيو. ڪرپا زندگي جيڪا اسان سان راند رچي آهي اها ڪنهن کان لڪيل ناهي. جيئري ته اسان پاپن جي ڳوٿري پنهنجي مٿي تي کنئي. پر اهي پاپ کڻي اسين مرڻ نه ٿا چاهيون. زندگيء ۾ ڪجهه هجي نه هجي پر. ته مرڻ مهل هڪ پيء ۽ ڪنهن نياڻيء جي بددعا گڏ نه هجي. تون پاڻ اسان کي معافي ڏي ۽ بابا کان اسان کي معافي وٺي ڏي. ڀاء جيون، بابا ڪڏهن به اوهان کي بددعا ناهي ڏني. بابا ته ويچارو پنهنجا سڀ سور پنهنجي سيني ۾ سانڍي، دنيا کان لڪائي، سڄي سڄي رات رنو آهي. بابا وٽ ڪنهن به شيء جي ڪمي ناهي، پر مائٽ لاء سڀ کان وڏي ملڪيت ان جي اولاد آهي. جي اوهين بابا سان گڏ ناهيو ته بابا جهڙو غريب ترين انسان ٻيو ڪو به ناهي. چوندا آهن ته ماء سرڳ آهي ۽ پيء سرڳ جو دروازو. سرڳ ۾ وڃڻ لاء اهو دروازو ضرور لنگهڻو پوندو آهي. جي اهو دروازو بند آهي ته توهان لاء نرڳ کان علاوه ٻيو ڪو به آپشن ناهي. ڪرپا ڪرپا اسان ته جيئري ئي نرڳ ۾ آهيون. اسان اسان پنهنجي پيء جي دل ڏکائي پنهنجي قسمت جا سڀ دروازا بند ڪري ڇڏيا آهن. اسان کي تمام گهڻو پڇتاء آهي. پنهنجي پيء کي نراش ڪري پيء جو پيء جي بد دعا کڻڻ کان محروم ٿي ويا آهيون. اسان بنا اولاد جي ته مري سگهون ٿا، اسان بنا اولاد جي ته جي سگهون ٿا، پر پنهنجي پيء کان سواء نه ٿا جي سگهون. ڀيڻ ڪرپا تون اسان جي مدد ڪر. ڀڳوان اسان کان رسيل آهي، توکان سوا اسان کي ٻي ڪا واٽ نظر نٿي اچي. ها ديدي تون نياڻي اسان تي هٿ رک، اسان جي ته خوشين جا ڏيئا ئي اجهامي ويا آهن. اسين مرڻ چاهيون ٿا پر مري به نٿا سگهون ۽ اسين اڃا جيئڻ ٿا چاهيون. بابا اسان جو سهرو نه پر ڀڳوان آهي. اسين وڏا پاپي آهيون. اسان جا ڪيل ڪرتوت معافي جي لائق ناهن پر مائٽ هميشه اولاد کي معاف ڪيو آهي. اسين تمام گهڻو شرمنده آهيون. ڪرپا ڪر ڪا اسان تي ڪرپا. اسين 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 تنهنجي ساٿ جا منتظر آهيون. اسان کي سچي ۽ سيڌي راهه سان لڳاء. ڀاء جيون، ڀاء آسيس، توهان جلجاء ڪيو. ڪندو گرو ٻالپوري سڀ سڻائي ٿيندي. آئون دل سان ڪوشش ڪندس ته پاڻ سڀ هڪ ٿي وڃون. هن جدائيء وڌ مان وڌ نقصان منهنجو ڪيو آهي. ننڍي عمر ۾ کوڙ ساريون ذميداريون اچي ويون. هر سال رڪشا بندن ۾ مون بک ڪٽي آهي. ائين ئي رني آهيان رڪشا بندن تي ڄڻ جيئن ڪو منهنجي ماء گذاري وئي هجي. هر سال مون راکيون سنڀالي رکيون آهن. آئون به چاهيان ٿي اهي راکون پنهنجي ڀائرن کي ٻڌي پنهنجي رڪشا جو وچن وٺان. هاڻي اهو ڏينهن پري ناهي جو پاڻ سڀ هڪ ٿي وينداسين. ڪچي ڌاڳو ڪا يي رشتا بن جاتا هي بچپن سي مرتي دم تڪ ساٿ نڀائي بنڌ ڪي رڪشا بنڌن سي. دھاگوں سے باندھا احساس دل کے رشتے کا رشتہ یہ اپنا رب کی ربائی میں رہوں نہ میں تیرے بنا تو رہے نہ تو میرے بنا میں رہوں نہ میں تیرے بنا تو رہے نہ تو میرے بنا دھاگوں سے باندھا احساس تم سے ملنے کا ملنا یہ اپنا رب کی ربائی میں رہوں نہ میں۔ तेरे बिना, तू रहे ना तू मेरे बिना, मैं रहूं ना मैं तेरे बिना, तू रहे ना तू मेरे बिना। तुमसे ही तो खिलते सारे फूल उम्मीदों वाले, हिम्मत बंध जाती है जब तू हंस के पास बिठा ले। खुशियों का तू सामान है, तू साथ है तो यूं लगे जीना बड़ा आसान है। बातों से बांधा हर तार अपने रिश्ते का, रिश्ता ये अपना रब की रुबाई। मैं रहूं ना मैं तेरे बिना, तू रहे ना तू मेरे बिना, मैं रहूं ना मैं तेरे बिना, तू रहे ना तू मेरे बिना।